دسمبر گوں وتی ہاموشی ءُ پلتگیں زمستان ءَ چوناہا شاعرانی شعر ءُ ادیبانی نبشتانکاں باز نامدار انت، بلے 2014 ءِ دسمبر گوادر ءِ یک ہاموشیں کوکارے ءِ نام انت۔ اے ہما دسمبر انت کہ ایشی ءِ 4 تاریخ ءِ در اتکگیں روچ بدواہاں گوں وتی لنککاں چیر دئیگ ءِ بے سوبیں جہدے کت۔ روچ چراگے جوڑ بوت، چراگ ءَ چراگ روک کنان کت، تہاری ہلاس بوان بوتاں۔ روچ درچکے بوت، ماں ریگزاراں رست، درچک ءَ شاہ جت۔ شاہاں بر پر کت۔ برانی توم ہر گورا تالان بوان بوتاں۔ دگہ درچک رست۔ ریگزار سرسبز بوت۔ بدواہ بیم ءِ آماچ بوت۔ وتی لنکک دیر کت۔ گوں بلاہیں تواری ءَ وتی بے سوبی ءِ جارش الہان کت۔ آہ! بلے اے کسہ ادا آسر نہ بیت۔ روچ ءَ بدواہ ءِ مگز جشینتاں۔ چراگ ءَ بدواہ ءِ پگر پر کت۔ اور سرسبزیں جنگل ءِ تہا بدواہ گار بیت۔ پدا ریگزار ءَ سرگردان تن ءَ کشت۔ بلے روچ رژناتر بوان بوت، چراگ ترپناکتر بوان بوت ءُ ریگزار سرسبز ءُ شاداب۔ 4 دسمبر ہاموشیں کسہ یے نہ بیت، بلکیں روچ ءِ رژنائی، چراگانی روکی ءُ ریگزار ءِ گلزار بوگ ءِ جار۔ 4 دسمبر۔